تدی لہن جو مکو نیں بندے ہائے کر دین بندے تھڈا ساتھ چ بھلندے ہت قسم نہ رومن اے جتنے بھی مجلسے چائے بیٹھے ہو آنسو قیمتین جو بی بی دے رومال اچ مینہ امام حسین دے زتمہ دا محرم پڑھن میں منبر تے کھلو تے لائیو پنج کیمرے گلیاں چ مجلسے آ رہی اے بھائی حائے نال محبت سے ہے ہائے کیوتے ہائے پرتے بیٹھی زخمی کرنے والی سبھی نہ ہو دی زیادہ کری ہائے نکل دی ہے آلیا تو کچھ نہیں ہے کون ہے اے ہائے کر کے زیادہ سستا لگا خدا راضی ہو اللہ اللہ تعالی حیات رہے کرے ترایں دفع بھی کچھ نہیں ہے ترایں جوہنیاں نہیں ہے پیر و دادا ہاتھ لگا جوڑا ایک کون ہے میرے کے لگ دے میں ترائے دفعہ سینہ دیئے ازادار ہیں ازادار ہیں جیتی ہائیں بلند ہوئی ہے ترائے گوانگے لے کے ماں دے گلے جبائی پاکیا دیئے اما میں حسین دی دھی تے گواہ بنا کے وعدہ پہ کر دیا میں حسین دی دھی اتنی دیر جنت اس نوے سال جب تک کلا گریہ کرن والے حضرت آردی میں حسین دی دھی شفاہ پھر اے جڑا عزادار ہے کہ تیرے واسطے آلی دعا مانگ کے تری ہے اے جو کال دا بیٹھا ہے اے دی وجود اے طاقت کی دعا گئی ہے جدا مقتل چاہیے تے بہتر بے کفن لاشا تے آلیہ دے رجی وے حد جڑی شریکت والا حسین بڑھ کے آئی آئی محافظہ امام بڑھ کے جدا میری سائر کربلا چھوڑا لگی ہے جدا مقتلے چاہیے تا لباس کالا آئی جدا اٹھایا لیتا رانگ لال آئی قائمہ لے آنے آنا نال آئیے نا مردی نال ہوچی گئے ہیک مہین بھی اجازت مل لیے میرا بابا مرحوم پڑھنا ہاں ہی میں شہدات ہی اللہ شہد زدھت ہاتھ رجی ہویا ہاتھ یہ شبیر کہندہ کہندہ نا چاہتے ہیں میں کو رومان کہنے نہیں دیتا میں علی دیتی دی دی ہو کہ دعا مانگی گئنے گئے اللہ ایک قوم پیدا کرے سبحان اللہ جنے جوان تیرے اکبر کروشن جنے بچے تیرے کولی نہ بولے علی ذکر کروشن جنے پردادار مائی عادی ادی رقی شہادت ہاتھ کھول جا اگر کوئی مریض ہے تو مالک صحت دے دے یہ منگنے دا وقت ہے ہتتامی مراحلے چ مجلس اور خیرات کھلے ایک کریم دا دربار ہے مجلس لنگا ہوں دی نہیں اللہ چاچے ملنگ دا درجات بلند کرے مجلس امام حسین دیئے پچھے بے دا بانی قائم وقت دا امام ہے اور جتنے احباب دی آنکھیں چانس آئے یار میں کتنی ایک وضاحت کر لما انہیں جو کہ شام سنا جڑی مقتل پہ چھڑیں دیئے کہ امتی دی دی نہیں علی دی دیئے جڑی سواریاں دیتی ہیں نیچا میرے بزرگ بیٹھے ہو ہو شام بندے जहिड़े मेरे बुज़ुर्ग वेठे हो अॼु तूं शाम دعا میں امام حسین साढे चारि اج जी अलाह دے اج رضا دی شہادت دے لے یقینا جتے جنازہ ہو میں اوتے وارث صاحب نے میں واسل وسیلہ بڑا دعا مانگنا اللہ رزق کتنا دے دے شام بن بھائی موسم کلے نو بن تیہ نا دا شام ولے کلے نو بن رشاد ولے کبا خدا راضی خدا راضی ہوے مطلب شام یا

فیصلہ بادر ڈور علیہ حادثہ تھی یا ہی بندے ہیں روٹی نہیں کھا دی کوئی روڑ تے ایک در جوان اللہ پیو مات امتحان چلوے بندے حادثہ بے کے دو دو دے بھائی جل کھانا چنگا نہیں بدنا صحیح مانے والے ازادار ہوئے تنہائیت ونبہ میں سامنے رومان رکبہ دو لفظ درہا حسین کربلا زینب ارسال आज बोलने दे थे आज अपना छोड़ के आली और साम का सफर की थे मरहबा मरहबा अल्लाह तेरी आवाज़ अपने करे अल्लाह तेरी आये करे वहाँ तेरा कार वसंत नहीं गई मैंने आज सर बिल कल्याण योग ठंडे गई बकर भाई मालिक बख्त इकबाल बुलंद करे जबर भाई जेड़ा उठ अली ਉਹ ਨਵੇਂ ਲੋਟਾਈ ਅਦਮਤ ਸਾਕਬਾਲੇ ਵੰਡ ਕੀਤੀ ਇਸ ਰਿਵਾਇਤੇ ਬੂਰੇ ਰੰਗ ਦਾ ਉੱਠੇ ਬੂਰਾ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨੇ ਚਾਕੇ ਲਫ਼ਜ਼ ਖਾਕਸਤਰੀ ਲਿਖੇ ਓਏ ਫਾਰਸੀਏ ਖਾਕਸਤਰੀ ਦਵਾਰ ਸੇ ਬੂਰੇ ਰੰਗ ਕੋ ਸਜੇ ਨਾ ਬੀਬੀ आलिया ਦੇਲੇ ਸੋਠ ਦੀ ਕਲ ਤੇ ਸਵਾਰ થઈ ਨਾ ਇਸ ਉੱਠ ਹਰ ਉੱਠ ਦੀ ਗਰਦਨ ਨਾਲ ਗਰਦਨ ਰਲਾਈ جیڑا بندہ دے میں کل <سؤال> دعایا تے میری آگ گھلو ہی کی تا میں روایت سمجھا آلے میری نوم کری مکمل ہے اس اور چاچا ہر اور تی گردن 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 کوئی کہا مریض کو کچھ رایا بیٹھا ہے اور انہوں نے ایک دفعہ لو غم بن رہے ہیں کوئی بندہ میرے حال <سؤال> کچھ رایا بیٹھا ہے غم والے بندے دا غم و سلے بات بندے ہے جلے کوئی دلاشا دے بڑھا اللہ مجھ میں جتنے سید بیٹھے میں نے معاف کرائے علی دی علی دی علی دی بطول دی اٹھا کنوں کا دٹھا ہے عدیہ سجاد تو زمانے دا امام ہے حیوان نہ بولی ہے بہتر جب اٹھ کیا کیا ہے جو سارے روان لگے ہیں ادھے اممہ مبارک کوئی امت نہیں سنجاتا ہائیوان اچھتری مارفت موجود ہے ہار اوٹھ مفیاد ہے انہا تو منام دلال اچھے کوفہ لمبا چھپرے دیکھ چھوڑا پت گیا ہے انہا اوٹھ پھنیامڑے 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 واسدے انہاں دلوں مارنے کاضیوں نے آدھائیں جتنے شخ بھی ہو گیا ہے دیز نہ پھنیا ہے میری کن کے زائلہ و شوار ہے نا محرم रिवायत नमी सफ़र दरबारे मल किताबत भई नओ मीन शाम रांदि आई पैदल चुराया तरह दिहाड़े न बाब साथ ساتھ کھڑایا घंटीअ والا دروازہ بڑے بڑے نام ورز آ میرا ممبر تات ہے جان دے ہی ہیں لیکن آدمی جی سن نہیں پتا کیوں کھڑیاں رہی کیوں پتا کوئی نہیں صرف ڈر لگ ہے کچھ علاقے ایسے ہونے لوگ سخت سن دے نہیں پھر آدمی سک پتا نہیں میرا بابا پڑھ دا کمیاں دیا دیاں دیا دیا. آدام کو سات بہت روایت ہے کمیاں دیا دیا, دیا. یزید خط لکھیا

جنہا سڑے انہاں تحید جاتے آئے کی دیئے میں من اور روایت پڑھ رہے ہیں ترائے خط میں پڑھتا ہوں ایک کمینی عورت لکھے میں چھت پتھرہ نال بھری ہوئی ہے میرے بوئے تھے زینہ باسی میں پتھرہ ایک بھئی عورت لکھے میں دیر ساری لکڑیوں نال پرانے کپڑے میں بھاگ سولے علیہ یا لوہاں تھی یا دسکر دے دا ہاتھ اجاد ہوئے ہمیدی اور اپنی دیئے میں دیر سارا پانی گرم کرے سا میں اُبلدہ ہویا پانی کلی دیا نوہ دیا جے ستر دا حکم دیتا لے واق تفصیل دا ماما بہنہ بیٹیاں سیدہ دیا مسائبی طرح حصے دا وستے ویلے دی کنی دے جنہ نام ہندہ میں تفصیلن میں وسدہ ویلہ پڑھ کری دے جو پڑھے جے آلی تو قرآن پڑھے جدہ ٹورن لگی ہے طبیبیہ کیا ہے ایک وقت کا سی تو بس بہت سے ہوتے میں اجڑ کے شام آسا ہوں بی بی میں کینے پتہ لگ سی جو تو سا شام آئے ہو بی بی آکا اعلان ہو پتھر مارو باغی دیا مہنا ہر کوئی تماشا میں کہے تو تماشا میں کھڑ بازا بی بی قیدی مجرم مومن سائن اپنے لے پاس اشارہ کیتا ہے ہر قیدی مجرم تریہ دے سج گئے بزار آلیہ دا پہلا قدم بزار چائے ملان لوے پتھر پارو باوی دیا بھیڑا آگئی ہر کئی ملان سنے آئے دیوے ہندہ سنے ان کئی نہیں سنے بھائی جان ارام پہی کرے دیا ہی ارام بھول گیا پیرا تلو زمین

میں نو گران میں ہر ازادار دلوں کا ہاتھ نہ جوڑو تساں ہاتھ مل دے او پڑھ دل زکر نور خیاب دی جوڑی دے ہاتھ بدلنا تساں ہاتھ جڑے ہو پڑھ دل سکینہ دی ملن دی یار خدا دی علی ہوے اللہ تیا چاچا اولاد رحم کر अॼलो वञा चार कीरा महले चाही पीरे زیادہ ہی جاوا چار یا میں سچ اچھا ایک لہٰ پہلے میں بازار جو میں گزر دی آئی جب دی پہجار میں سیاہ لباس کے غم دی علامت ہے یہ سوہ دی نشانی ہے یہاں ادادارہ میں سیاہ لباس ہے ہاں دی منوے دی سیاہ لباس غم دی علامت کتھو دا کروں انہیں کڑی اگر یہ رحم کرے ادیئے پہو پتران اجرم سنگین ہو شخص میرے شوہر مشتر کا زیور بڑھوائے ہو اگر متبادل لفظوں دے ممبر علیہ تلائی کی آخری کلوری علیہ دار تک دا پردیس میں تھیا ماما بہنہ سید آدیا میں شکشن نہیں جاردہ مجمع کتنے سید بیٹھے تھے میری اماما سید آدیا میں تھیا میں سیدہ کلو معافی مگلا جنے امتی میں میں تنے کلو ہائی مگلا اے میرے بندے ہوئے ہاتھ ہیں اولاد سیدہ نراز نہ ہوئے میرے کلو مطباد اللہ جو کوئی نا میرے شوہر مظالم کیوں آنکھیں آئے آدیت بے شکتر کلا کی دھوڑا کرو

पूरे जिले के अदादार कथे हो सिपाहियां इतला भी दिए चर्चा जमाने दे बेगैरत ने सचाया आदे आखिर उमल का इशाम अगर कह दिया न मिल दिए अलहदा बकाल खाली करा महल तलाए के बकाल ताई कलाता लवा कलीना अच्छा कसरत आई मजाल कल कत्ती आई अठारह जेठ आई दी रात मजाल जिमें तुस रो रो के थक पौंदे हो इवें कसरत नाल पढ़ नाले पढ़ पढ़ के थक पौंदे हो जेड़ा बंदा इम्तिहान वास्ते नहीं बैठा जेड़ा मुकाड़ी बन के आया बैठा है मैं फकत एक या डेढ़ मिनट का नतीजा लेवन लगा میں اپنے دل جبر کر کے پڑھے میرا بارو مولا انہا اللہ دارا دی مگانا چلے جتنے والے سائے دردہ دی مگان چلے انہا اللہ دی مگان چلے اللہ دا مگان ساتھ کونی اچھی کا جتے کونی مگنیا اُتھے پیو دن پوتر باہے گئے ہندو نے چھارا پھیرا बुजुर्ग बैठे हो एक दीवार का आसरा लेके अली दिया दो हथियार गाय जा पहले है करी जाइए जैसा ही कुर्सी चाहिए आइए सजात आलिया दे दर में आल करी तो कुर्सी रखी है कुर्सी दर रखी है हाँ मेरी सहेलो पत्ता लगी है इया जाए दिखे मेरो हिंदा मिला सा भला फरमाया दरबार आयो भला फरमाया लहण लॻ सजा میں کین नतीजा देके सलाम करा लगा पहली दफा रिवायत में अपने वतन से पढ़ी आई है सैकड़ा मजल सैद इस ते मेरे हिस्से दिया मजल संगो क्यों ना लोया इमाम दे सामने आंख तेरे आले ओ तो आमंगो साला कोई वस्ता ना उंगले उंगले बल्ले पहचाना छवाल प लाए तरवा बि सवाली सलाम भाई अभी वफ़ा न सलाम खण सिखाय सलाम जी लोन न میں چھوڑی بنیا تا میری نوکری مکمل آئی تو سبے دے پیروڈ ناڈال مچین دے رکھ سارت دے آشو اگر میں سلام کروے دا میری نوکری مکمل آئی دے گرد گردو نوالے کہیں مالے دے دی اجادار جتنے اجادار آئے بیٹھے ہو میں کتی روہ من واس تے ساتری نہیں پڑیا امام نل مدر آئی ہدا کرسی دے رہنم مدر

इमाम <laughs> स سامنے مجلس نال خطاب فرمیسن محترم جناب ذاکر سب